الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. سبحان الله. ولين جي ٻي نشاني هيءَ آ جو اهي هر خوف هر ڳڻتيءَ کان رب جي حفظ و امان ۾ هوندا. جيڪا به ڳڻتي ايندي، ڏک ايندا، درد ايندا، تڪليفون اينديون، پهاڙ غمن جا ڪري پوندا، پر جي الله جا دوست آهن، جي الله جا ولي آهن، ته الله پنهنجي دوستيءَ جي سببان دوستيءَ جو ڀرم رکندي انهن جي غمن ۾ انهن جو ڀرجهلو بڻجي ويندو آهي. غم اچن، ڏک اچن، درد اچن، الله وارا غمگين نه ٿيندا آهن. ظاهر ۾ پريشاني وڏي هوندي آهي، پر الله انهن جو سهارو بڻجي ويندو آهي. غم ايندا آهن، درد ايندا آهن، جيئن ماڻهو رڙيون ڪندا آهن، دانهون ڪندا آهن، فغان فرياد ڪندا آهن، هيڏي هوڏي ويندا آهن، يارن ڏي ويندا آهن. جي الله جا ولي هوندا آهن، اهي ماڻهن جي درن تي ناهن ويندا، ماڻهن جي اڳيان رڙيون ناهن ڪندا، دانهون ڪوڪون فريادون ناهن ڪندا، بلڪه اهي پنهنجي دل جو حال پنهنجي الله سان اوريندا آهن.